امروز 6 نوامبر است و شما برنامه خبری رادیو آزادی رو تماشا دارید. شعله گلخواجه هستم. سلام. نخست میبینیم که در 15 دقیقه دیگر کدام موضوع را بررسی میکنیم. تجمع 10 نفر در نزد بینای حکومتی شهر خوروغ جمع آمدگان طلب کردند پاسگاه امنیتی برداشته شود. رهبران ولایت آنها را به آرامی دعوت نمودند. در انتخابات شرکت کنید. ملاهای مسجدها در امریکا از نمازگزاران خواستند که به سیاست این کشور تاثیر گذارند. اگر مردم مسلمان و مردم سیاه‌پوست از شرق افریقا می‌خواهند در جریان‌های سیاسی شرکت کنند و نظام تغییر یابد، پس باید رای بدهند. مادر توجیک به سراغ پسر دایشیش به سوریه رفت و با همین بیدرک شد. در خانه فرزندان دیگر چشم به راه و منتظرند. میخوایم که مادرم همینجا باشه، نمیخوایم که در باشه. کیره نمیفوره مادرش که در خواتش باشه. امروز گروهی از ساکنان خوروغ در نزد بینای حکومتی شهر جمع آمده خواستند که پاسگاه‌های پلیس از محل زیستشان برداشته شود. مردم جمع آمده همچنین طلب کردند آنهایی که شب 4 نوامبر در مرکز بدخشان 2 ساکن خوروغ را با تفنگچه پنوماتیکی مجروح کردند عذر پرسند. مقامات رسمی روز گذشته گفتند این 2 نفر بعد آن مجروح شدند که با گروهی از جوانان به ماشین رهبری پاسگاه‌های بازرسی دولتی اتومبیلی حمله کردند. به قول مقامات این افراد قصد داشتند وضع امنیتی را ناآرام کنند. یادگار فایزов رئیس ولایت بدخشان در حضور جمع آمدگان سخنرانی و آنها را به آرامی دعوت کرد. او گفت تا زمانی که مسئله ماشین‌های 36 و دیگر قانون شکنی حل نشود پاسگاه‌ها در شهر میمانند. مقامات انتظامی تاجیکستان از ماه سپتامبر به این طرف تدبیرهای امنیتی را در شهر خوروغ تقویت دادند و میگویند هدف آنها پیشگیری از جنایتکاری در شهر خوروغ است. امروز در تاجیکستان روز قبول کانستیتوسیا را تجلیل کردند که 24 سال پیش در زمان جنگ داخلی قبول شده است. سندی که در این مدت 3 بار اصلاح و آخرین دفعه سال 2016 تغییر کرده است. امروز در کشور روز استراحت است و در شهر و نواحی چاره‌بینی‌های ادامه جریان دارد. همکاران ما با استفاده از این فرصت با چندی از ساکنان پایتخت صحبت داشتند و از آنها پرسیدند که تا کجا به قانون اساسی کشور احترام گذاشته می شود. در کانستیتوسیا نیز اشاره شده است که تاجیکستان دولت اجتماعی است. ما تا حد از اجتماعی بودن این دولت شبهه داریم. آنچه که خود شما خیلی خوب میدونید اکثریت آن امتیازهای اجتماعی که مثلا حتی در کانستیتوسیا پیش بینی شده است امروز کاملا رعایت نمی‌شوند. با گذشت 2 دهه که سرقانون قبول شده است متاسفانه نه مشکل طب، نه مشکل تحصیل و نه مشکل کار و فعالیت در تاجیکستان هنوزم حل خود را به درستی پیدا نکرده است. دخترم مثلا اون مکتب هم از پول گرفت. از روی کانستیتوسیا همه چیز باید بپول باشه نمیشه. کانستیتوسیا برای چی برای برای قانون تاجیکستان جمهوری تاجیکستان. وقتی که حقوق ما رو پایمال میکنند کانستیتوسیا برای ما لازم است که حقوق خودمون رو چی کنیم، حمایت کنیم. برای همین همون در 1994 6 نوامبر کانستیتوسیا جمهوری تاجیکستان چی کرده شده است، قبول شده است. رو می‌رویم به موضوعهای دیگر. ملاهای مسجدها در ایالت مینیسوتا در امریکا از نمازگزاران و دیگر مردم تقاضا دارند که در انتخابات میان دوره‌ای پارلمانی امریکا شرکت کنند. انتخابات امروز سه‌شنبه 6 نوامبر صورت می‌گیرد و تلاش آنها برای جلب رای دهندگان است تا به سیاست در کشور تاثیر گذارند. جزئیات را از کیومرسی عطا می‌شنویم. در محله چدر ریورساید در شهر مینیاپولیس امام مسجد دارالهجره در نماز جمعه مردم را به اشتراک در انتخابات تشویق می‌کند. موضوع تشویق مردم بود که رای بدهند، به خصوص مردم سیاه‌پوست از سومالی و شرق افریقا که تاریخ و حق رایدهی را بدانند. موضوع امروز اهمیت رای دادن بود. شیخ شریف یکی از روحانیان در مینسیت است که بعد از نماز مردم را به رایدهی تشویق می‌کند. به گفته او تشویق مردم به انتخابات مخالف با اصولهای مسجد نیست. شیخ شریف به مردم میگوید رای دادن یگانه راهی تغییر آوردن در نظام و رساندن صدایشان است.
در تاریخ امروز امریکا اختلافات و نفرت بسیار زیاد است، به خصوص در سیاست. اگر مردم مسلمان و مردم سیاه‌پوست از شرق افریقا می‌خواهند در جریان‌های سیاسی شرکت کنند و نظام تغییر یابد، پس باید رأی بدهند. تشویقات در مسجد سبب شد بعضی ها بعد از نماز پیشین به مرکزهای رایدهی بروند و قبل از مهلت آواز بدهند. خالد محمد حسن از سومالی یکی از ده نفر است که بار اول رای داده است. بار اول است رای دادم. برای نامزد مسلمان رای دادم و برای مسائل تندرستی. در بین نامزدهای مسلمان از مینسوتا محمد نور هست که می‌خواهد وکیل شود. نامزد ما باید برای حمایت ما از اسلام ستیزی، مهاجر بدبینی و دیگر چیزهای کار کند که به سبب عملکردهای حکومت امروز ما با آنها روبرو شده ایم. سال 2016 هم اکثریت زادگان سومالی که در این ایالت زندگی میکنند بر ضد رئیس جمهور دونالد ترامپ رای دادند. در این انتخابات آنها امید دارند که با نیروی تازه و دلگرمی میتوانند به دموکرات ها کمک کنند. در انتخابات میان دوره امریکا که یک نوع رایپرسی درباره سیاست‌های پرزیدنت فعلی به حساب می‌رود، مردم 435 وکیل مجلس نمایندگان پالاتای پایانی و 25 وکیل سنات پالاتای بالایی کنگرس امریکا را انتخاب می‌کنند. رقابت امسال بین حزب جمهوری خواه و دموکرات بسیار سخت بود، ولی نظرسنجی‌ها نشان دادند که ممکن است نامزدهای حزب دموکرات رای بیشتر مردم را به دست بیارند. اگر دموکرات‌ها اکثر کرسی‌های کنگرس را به دست بیارند، این به معنی است که ابتکارهای دونالد ترامپ در آینده محدود می شود. رو می‌آوریم به برنامه‌ها و خبرهای تاجیکستان. مقامات تاجیک میگویند که دولت اوکراین یکی از خطرناکترین تاجیک عضو گروه تندروی داعش را که 2 سال پیش با درخواست اینترپل بازداشت کرده بود رها نموده است. به گفته مقامات، خبرهای روی دست است که فعلا این مرد در حدود جمهوری خودخوانده دونتسک قرار دارد. مومن احمدی و رستم جانی درباره آن نقل می‌کنند که چگونه این ساکن 37 ساله نویای رودکی زندگی خانواده‌اش را به هم زد. با همسرش منیژه و خواهرش دلارام را سال 2014 او به سوریه برد. مادر را سرگردان کرد. برای همین رفتگی مادرم گذشتگی بود، برام هم سراغ رفت. این هم گلشرف سعدالله و مادر محمد سعید که بعد 6 ماه کشتن پسرش در جنگ به سراغ جسدش سوریه رفت. فهمیدگی بودیم ما که گذشتگی هموسده اونه که نمیگفتیمش. بعد آخرام فهمیدگی ایده مردم فهمید خیز برام رفت. مقامات تاجیک گفتند گلشرف زنده نیست. اقربایش به این باورند که او بر میگردد. ما خوب میخوایم که مادرم همینجا باشه، نمیخوایم که دوست کیره نمیفوره مادرش که در خواتش باشه. مرادعلی حلیم و فرزند دیگر این مادر را با لقب باس می شناختند. با اطلاع مقامات تاجیک او از سربازان گروه تندرو دولت اسلامی است که در اوکراین بازداشت شد. اوکراین او را به تاجیکستان استرداد نکرد. رادیوی آزادی از دادستانی اوکراین توضیح خواست، اما هنوز پاسخ نگرفته است. چند نفر اینها به دولت سوریه رفتند و چند نفر دیگری آنها زندانی شدند. نورالله حلیموفی 45 ساله را با پسری 19 سالش در راه به سوریه در ترکیه بازداشت کردند. 15 و 12 ساله در تاجیکستان زندانی شدند. سیدالله و خوشوقت حلیموف ها برای همکاری با داعش از 15 تا 17 سال حبس شدند. حالا عائله این زندانی ها در خانه برادرش هستند که با برادرانش هم فکر نبودند. آنها 2 نفرند. یگان کسی که همین ندیدگی این دل چیز نمی شود که دلش نسوزد به اینها، نه که خیر گمراه شدن رفتن. داعش 14 نفر را از این عائله برد. احتمالاً این کودکان معصوم 17 سال بعد به دیدار پدر می رسند.
شما برنامه خبری رادیو آزادیро مستقیما тамошо доред. Нашри як гузориш дар бораи сарнавишти ҳузнангези писарбачаи 9 солаи афғон дар радио озодӣ боиси он шуд ки хайрхоҳони зиёде ба кӯмаки ӯ ва хонаводаи нодораш шитобанд. Ин писарбача акнун имкон пайдо кард бо аробачаи маъюбӣ ба мактаб биравад, дар ҳоле ки то як ҳафтаи пеш маҷбур буд роҳи тӯлониро гавак кашида тай намояд. шумо низ ҳоло имкон доред ин гузоришро дар тақдими шодмониятим бубинед. номи ин кӯдак муҳибуллоҳ аст ва 9 сол дорад. волидонаш аз набуди шароит натавонистанд барояш аробачаи маъюбӣ харанд. вале ин боис нашудааст ки муҳибуллоҳ ба мактаб наравад. ҳар рӯз ҳамин гуна 1 километр роҳро тай карда ба мактаб меравад. агар кӯмаки тиббӣ бигирад ё аробачаи маъюбӣ дошта бошад ба мактаб осон меравад. вай ҳамчунин мушкили афсурдагӣ дорад. агар табобат шавад барояш кӯмаки зиёд аст. ба мактаб хеле шавқманд аст. волидонаш дар деҳаи навбаҳори вилояти урузгон зиндагӣ мекарданд. толибон бо ҳамла ба деҳа хонаашонро оташ заданд. барои ҳифзи ҷонашон ба наздикии Кобул кӯч бастанд. волидони муҳибуллоҳ ба сахтӣ 4 фарзандро ба воя мерасонанд. падари муҳибуллоҳ ҳар рӯз барвақт ба кор меравад ва наметавонад писарашро ба мактаб барад. модар ҳам ба нигоҳубини фарзандони хурдӣ машғул аст. мо ба мақомот муроҷиат кардем ки ба писарамон як аробачаи маъюбӣ диҳанд то ба мактаб рафтанаш осон шавад. агар кӯмаки тиббӣ ҳам кунанд бисёр хурсанд мешавем, чунки аз сабаби камбизоатӣ дастамон намерасад. табибон мегӯянд бемории муҳибуллоҳ табобатшаванда аст агар ба бемористонҳои Кобул ё хориҷи кишвар бурда шавад. бо ҷарроҳӣ мешавад инро табобат кард. баъд аз ин гуна табобат метавонад бо 2 пои худ озод ба мактаб биравад. то замоне ки ба муҳибуллоҳ кӯмак мекунанд, вай аз ягона имконаш истифода бурда ба мактаб меравад. дар яке аз кӯчаҳои шаҳри душанбе таъмири лӯлаи обе идома дорад ки сабаби осеб дидани чандин хона дар ин маҳал шудааст. сокинон мегӯянд талошҳои мақомот барои бартараф кардани садама натиҷаи дилхон надодааст ва онҳо метарсанд ки ба хона дароянд. барод юсуфӣ бо вазъи манзилҳои ин сокинон ошно шуд. чанд манзил дар ин кӯчаи душанбе мумкин аст фурӯ равад. сабабаш ҳам рахна шудани лӯлаи обест ки аз наздикии ин ҳавлиҳо мегузарад. акай рӯзи панҷшанбе ман ами турби мобайл ко мобайли кӯча қати рафтага амусу кафида намедонам чо кара ами вақти чочика зада ами вақт шуда ка ман ами дига ман хонаам авай шуд авариёни ман ка ман деволо ман рехтагӣ о тай хона пол мо намедонем метарсем ки ака мисол я ховра ами да хона ака дига ҷои хо квартира гирифтем кучидем рафтем ака иса 6 касем ака ду гудаки майдаам хидару мучапа шава дига мо чо мекунем ака. сокинони ин манзилҳо дар кӯчаи Зайнабибӣ баъди маълум кардани садама дар лӯлаи об ба корхонаи обу коризи Душанбе муроҷиат карданд. онҳо мегӯянд таъмиргарон омаданд ба рахнаи лӯла чӯбе заданд ва бо ҳамин гӯё мушкилиро ҳал карданд. сокинон бовар надоранд ки маҷрӯи оби лӯла қатъ шуда бошад, зеро таъсири намӣ ба хонаҳояшон возеҳ дида мешавад. ҳамин хонао шиштеса ҳамин хонаи ман нао шикатур кардум ҳамаша ин ҳамаш кафидеса парвал мешавад ду хонаи гудакои кати хонаи худмо шав хов рафта намешавад. ҳамин ҳисоб хонао шиштеса намедонем чо кунем. ба МЧС муроҷиат кардем, ваъдаканал муроҷиат кардем. ин ваъдаканал омад канда буд бо обдромаза бо шаву тарақ барақ дора бо файрод кардем оварем ки абор дига бинем ҳамун чӯй задагӣ шуда бинам ки канда на канда шаву хов нестем гудако хони ҳамсояда бурда хока дестем. кида муроҷиат кунем мо дига намедонем. аксари ин хонаҳо чанде пеш таъмир шудаанд. ҳар яке аз 6 то 8 утоқ ва иншооти дигар доранд. чанд рӯз боз аст ки об ҳам надоранд. мо як ҳафта боз мо беобем, об кашида хонаҳои ҳамсоя овардистем. об нест мода. инҷа бо дина ҳамом, ҳоҷатхона ҳамаш дурун рафтиста. сокинони зиёндида ба кумитаи ҳолатҳои фавқулода муроҷиат карданд, аммо посух гирифтанд ки ин ҳодисаи табиӣ нест ва ба онҳо ҳеҷ кӯмаке карда наметавонанд. корхонаи обу коризи Душанбе бошад ҳанӯз дар бораи ин ҳодиса шарҳе надодааст.
برای امروز برنامه خبری را خلاصه میکنیم تا ملاقات فردا. خدا نگهداری هر یک شما باشد.